سردار حسین دے نوکر ہیں۔ اے ذکر حسین سخی دا اے۔ سردار حسین دے نوکر ہیں، اے ذکر حسین سخی دا ہے۔ سردار حسین دے نوکر ہیں، اے ذکر حسین سخی دا ہے۔ سردار حسین دے نوکر ہیں، اے ذکر حسین سخی دا ہے۔ میرے پتر دے ماتمی جنتی ہے، میرے پتر دے ماتمی جنتی ہے، فرمان نبی دی دھی دا ہے۔ سردار حسین دے نوکر ہیں، اے ذکر حسین سخی دا ہے۔ رو پیو، رو پیو، ول پیا پڑھنا۔ سردار حسین دے نوکر ہیں، اے ذکر حسین سخی دا ہے۔ میرے پتر دے ماتمی جنتی ہے، میرے پتر دے ماتمی جنتی ہے، فرمان نبی دی دھی دا ہے۔ سردار حسین دے نوکر ہیں، اے ذکر حسین سخی دا ہے۔ کہیں دا کجھ نہیں ڳیا۔ بسم اللہ، بسم اللہ۔ ملتان آلیو، کہیں دا کجھ نہیں ڳیا، کہیں دا کوئی ارمان نہیں۔ انہاں لوگاں کی ارمان کرنا ہے؟ ارمان تاں اساں کرنا ہے، ارمان حسین دی بھیݨ دا ہے، جئیں سارے ننگے بازار ݙٹھے۔ ارمان حسین دی بھیݨ دا ہے، جئیں سارے ننگے بازار ݙٹھے۔ گھن کنڈ پچھوں نو بھرڄائیاں، میری سیݨ نے ترے دربار ݙٹھے۔ گھن کنڈ پچھوں نو بھرڄائیاں کوں، میری سیݨ نے ترے دربار ݙٹھے۔ اڄ دین خدا دا بچ ڳیا ہے، اڄ دین خدا دا بچ ڳیا ہے، گھر اجڑیا پاک نبی دا ہے۔ ایں ویلے ٻہہ کے رووݨ والے، ایں ویلے ٻہہ کے کوکاں مار کے رووݨ والے۔ ہک درد بھرا شعر پیا پڑھداں، پھٹ جگر ڳیا علی عابد دا، جݙاں ٻولیے نال شرابی دے۔ پھٹ جگر ڳیا ماتم تاں کرو۔ علی عابد دا، جݙاں ٻولیے نال شرابی دے۔ جݙاں سامݨے پیش کچہری تھئی، آئے ویلے یاد نوابی دے۔ جݙاں سامݨے پیش کچہری تھئی، آئے ویلے یاد نوابی دے۔ خود خطبے سیݨ دے لوگ آکھے، خود خطبے سیݨ دے لوگ آکھے، اے لہجہ خاص علی دا ہے۔ شہید ناصر دی مجلس، شہید ہو کے سدھا جنت اچ ڳیا ہے۔ بابا جی، جنتی ساݙا مومن بھائی، مصائب میں پڑھ گھدے، مجلس نوجوانوں میں پڑھ گھدی، شہید جنتی ہوندن۔ اے جڑا شہید ہے، ملنگ بابا، اے شہید ڳیا سدھا جنت اچ۔ بی بی زہرا دی آواز آئی اے، حورو پردہ لاؤ، میں ایندے نال کوئی ڳالھ کرینی ہاں۔ پردہ لڳ ڳیا ہے، بی بی آہدی ہے، شہید ناصر۔ توں میرا وکیل بݨیا رہیے۔ شہید آکھسی، میری پاک سیݨ، میکوں تیرے بابے دی امت پڑھݨ نہیں ݙتا۔ میکوں شہید کر کے بھیج چھوڑیا نے۔ اوں ویلے ݙکھی سیݨ شہید ناصر دے پاسے ݙیکھ کے بی بی آکھسی، جنہاں میکوں خالی ٹوریا، تیکوں کیویں جیوݨ ݙیندے۔ جنہاں میکوں خالی موڑیا، تیکوں کیویں جیوݨ ݙیندے ہیں۔ توں جو میرا خاص وکیل ہاویں، کیویں فیصلہ تھیوݨ ݙیندے ہیں۔ توں جو میرا خاص وکیل ہاویں، کیویں فیصلہ تھیوݨ ݙیندے ہیں۔ او ہݨ پڑھ مجلس میں سݨدی ہاں۔ ہݨ پڑھ مجلس میں سݨدی ہاں۔ اے عرش دا پاک جلیل دا ہے۔ مرحبا، مرحبا، ول سݨاؤ۔ ول پڑھ لینا۔ بی بی آکھسی، میری ڳالھ کرو، پردہ لاہو، میں شہید نال کوئی ڳالھ کرݨی ہے۔ بی بی آکھسی، ساری زندگی میݙے حق دی خاطر لڑدا رہیا ہیں۔ شہید آکھسی، سیݨ میکوں انہاں پڑھݨ نہیں ݙتا۔ بی بی آکھسی، کیویں پڑھݨ ݙیویں نا، جنہاں میکوں خالی موڑیا، تیکوں کیویں جیوݨ ݙیندے ہیں۔ جنہاں میکوں خالی موڑیا، تیکوں کیویں جیوݨ ݙیندے ہیں۔ توں جو میرا خاص وکیل ہاویں، کیویں فیصلہ تھیوݨ ݙیندے ہیں۔ او ہݨ پڑھ مجلس میں سݨدی ہاں۔ ہݨ پڑھ مجلس میں سݨدی ہاں۔ اے عرش دا پاک جلیل دا ہے۔ سردار۔ مرحبا۔